ንገዛይና ተጓዓዝኩ ከለኹ ፀሓይ መሪራትኒ ማይክ ሰቲ ብምባል ናብ ሓደ ሆቴል ከኣቱ ፈተንኩሞ ብንእሽቶ ነገር ተዓንቂፈ ወደቅኩ። እታ ዝዓንቀፈትኒ ፍሉይ ሕብሪ ዝነበራ ማሕፍዳያ ዝነበረት ኣድራሻ እንተረኸብኩላ ኢለ ምስ ከፈትኩዋ $3 ሓንቲ ነዊሕ ዓመታት ዝገበረት ትመስል ደብዳቤን ናብ ሓሙኽሽቲ ዝተቐየሩ ዝነቕጹ ፊዮርታትን ጥራይ ዝነበራ። እታ ደብዳቤ ኣዝያ ማሕሚሓ ዝነበረት ንጹር ኣድራሻ እንተረኸብኩላ ኢለ ከፊተያ ቅድሚ 3 ዓመታት ዝተጻሕፈት ምዃና ምስ ረኣኹ ኣዝየ ተገደስኩላ። ዘኸበርካ ማይክል ኢለያ ትጅምር። ካብ ጓል ናብ ወዲ ዝተለኣኸት ናይ ፍቕሪ ደብዳቤያ ዝነበረት ደጊም ክትረኽበኒ ኢልካ ኣይትሕሰብ። ኣደይ ካብ ገዛ ምውፃእ ከልኪላትንያ። ኣዝየ ሓዚነ ዘለኹ ወሩ ከፍቅረካ ዝብል ትሕዝቶ ዝሓዘለት ኮይና ኣፍቃሪትካ ሃና ኢላ ድማ ትዛዝም ዝነበረት። እንታይ ከም ዝኾንኩ ኣብቲ ሆቴል ከረክባ ኣይደለኹን። ምናልባት ግን በዛ ቁፅሪ ደው ኢልካ ክንዕልል ንኽእል ንኸውን ኢላ ቁፅሪ ቴሌፎን ፅሒፋትሉ ስለ ዝነበረት በታ ቁፅሪ ደወልኩሞ ነታ ዝተቐበለትኒ ሰብ ድማ ሃና እትብል ትፈልጥ እንተኾነት ሓተትክዋ። እዚ ገዛ ካብ ሓደ ስድራ ኢና ገዚናዮ። ሃና ትበሃል ጓል ድማ ነይራቶም ምስ በለትኒ ከምዛ ጠፍአት ኣፍቃሪተይ ከናዲ ዘለኹ ህንጡይ ተስፋ ገበርኩ። ኣበዮም ገዛ ቀይሮም ኢለ ድማ ተወከስኩዋ። ቅድሚ 30 ዓመት እኳያ ዝብለካ ዘለኹ ኢላ ንእለት ተስፋይ ኣብነነቶ። እሞ ዋላ ናይ ሽዑ ቁርብ ሓበሬታ የብልክን ምባል ዳግማይ ተወከስኩዋ። ነዲኣ ኣብ መእለይ ሽማግለታት ከም ዘእተወታ ጥራይ ዝፈልጥ ምባል ስም ናይታ መናበይ ነገረትኒ። ናብቲ መናበይ ሽማግለታት ምስ ደወልኩ ቅድሚ ሕደት ዓመታት ከም ዝዓረፈት ዳ እምበር ጓላ ዘላቶ ቦታ ሓበሩኒ። ናብኡ ምስ ደወልኩ ድማ ንባዕላታ ጓል እውን ኣብ መናበይ ሽማግለታት ምላዋ ተነግረኒ። እንታይ ዓይነት ናይ ጽሉላት ስራሕ ዝሰርሕ ዘለኹ ብምባል ቅድሚ 3 ዓመታት ዝተጻሕፈን ደብዳቤ $3 ሓዘት ማሕፉዳ ክረክብ ኢለስ ክንዝሸንኮለል ብልኩ ምስ ነፍሰይ ክድርብያ ተዳነደንኩ። ድሓግን ስለምንታይ ከእዛ ንእሽቶ ነገር ዓንቂፋትኒ ምናልባት ናብ ዋናኣ ክትርከብ ድልያ ትኸውን፣ እቲ ክረኽባ ዘለዎ ሰብ ድማ ኣነ ይኸውን ኢለ ሓሰብኩ። ናብቲ ሃና ኣላቶ ዝተባህለ መናበይ ሽማግለታት ድማ ደወልኩ። ለይቲ ምድርዶ እንዳ ሽማግለታት ይድወል እዩ። 10 ምህላው ኣሰብልካ ኣለኻ ብዝኾነ ቲቪ ትርእላ እንተሊኻ ክርእልካ ኢላ ተገራጩ መለሰትለይ። ምህላዋ ስለ ዝረጋገፅኩ ንፅባሒቱ በኣካል ክኸላ ብምሕሳብ ቴሌፎነይ ዓፄ ናብ መደቀስየይ ኣምራኩ። ንፅባሒቱ መኪና ያልዒለ ናብቲ ቦታ ከድኩሞ እታ ጉዳየ ዝሓበርክዋ ኣላይት ድማ ሒዛትኒ ናብ ሃና ኸደት። ኣዒንታ ብልጭ ዝብሉ ብራዊ ሕብሪ ዘሉ ፀጉሪ ሙቕ ፍሽኽታ ዘለዋ ሰበይቲ እያ። መምፅአይ ሓቢረ ከዓ ነታ ደብዳቤ ኣቐበልክዋ። ንብዓታ መቆፃፀሪ ኣይነበሮም። ንሳ ምዃና ስለ ዝረጋገፅኩ ንዓይ እውን ንብዓት ሰዓረኒ። ነዊሕ ድሕሪ ምስትንፋስ ከዓ እዚኣ ተናይ መወዳእታ ርክብና እያ ነይራ ምስ ማይክል። ሽዑ ጓል 16 ዓመት እየ ነይረ። ኣደይ ድማ ኩነታትና ስለ ትፈልጥ ካብ ገዛ ምውፃእ ከልኪላትኒ። ቀልጢፍና ገዛ ስለ ዝቐየርና ድማ ደው ኢሉ ክረኽበኒ ከኣለን። ከመይ ምልኩዕን ተፈቃርን ሰብ ነይር መስለካ ኢላ ኣብ ዝኽሪ ሰጢማ ስቕ በለት። ሰሚዕካ ኣለኻ ንሱ ኣዝዩ ዓብ ሰብ ነይሩ። በጃኻ ብገለ ትረኽቦ እንተኾንካ ወትሩ ኣብ ሓሰበይ ከም ዘሎ ንገሮ ኢኻ። ክሳብ ሕጂ ኣዝየ ዘፍቅሮ ኢላትኒ ተፈቕፈቐት። ተኣምን ዶ ንዑ ክትክዝ ዝኽእል ሰብ ስለ ዘይረኸብኩ ክሳብ ሎሚ ተመርዓኹን ኢላ ንብዓታ ቐጸለት። ከምኡ ዓይነት ሰብ ክረክብ ኣይክእልኒ ምስ በለትኒ ከዓ ኣነ እውን ዝነበሮም ፍቕሪ ብግምተይ ክስእል ኣብ ሓሳብ ኣተኹ። ነታ ማሕፉዳ እናመለሰትለይ ድማ ሓደራኻ ተረኺብካዮ መጠን ክንደይ ከም ዘፍቅሮ ንገሮ ኢኻ። ኣብ ገለ መለይ ሽማግለታት እዩ ዝህሉ ከምዚ ኸማይ ኢላ ተወሳኺ ሰኸም ሃበነትኒ።
نتا محفودا أبي حيزة زي بصحكو منابيش مغلطات النبر أب حنتي منابي إن أتوخو خا زي محفودا ناي مايكل جوستن كتكون هلوا بزي زرفرف زبل كيح تانتيلا على اللي اللهو كل جزي زي تفا أنا تراي سلسة جزي رقيبة هيبيل اللهو بلني اتوارده أبي على مايكل حجي تاوي غحاتي تيو برقص زي أسناتو تكون هلوا أنا تصبق جري زلاليا كل جزي زي تفا يلو كلاليا سيزخالة استحبنا منسل زربا عنا وحلي معجي أبي هلو مبال داغماي حاتتكو بهاموي كلنا تأكبنا كتما وصينا نيرنا فلوتي شعو أتفيو والو مبال حالو لو قصل حي ترى أبي هلو مبال أتريري حاتتكو قسبل أتربت نسرا أبي كيد تعمتيتي ينبب هلو ملو ما عانتي كنبب يزوعل أبي كرخيبك بعقلي زفتاتن عجو جو وسخ ولا حنتي كملس كله أفتي تتأمتكو كدبل أبو ترشمونت ألكا عباس يلو أفانون نحن تقابتن علي ترغيبة مس مايكل كترخبني حتتكو أعطي من مبغفلي يزهلو ملو ما عانتي مس متحفيو قالسو نساون منا وحي زربا وسخت اللي بإيدا نابتو خفلي مس ملكتت اللي نبيني نابتو خفلي كتكو صنح إلى صعبتني كي تقدست كا أتو مايكل محفودا أتفكر ديكا بلتو جبو حاسسيلو أنتو أتفي على مخا رتب كي أتخونكم دو مجم هابني قد مؤشش عليك بلا موزقاشا محفودا رغيبا يبلالو راياسكا إلى ربلتو وناتي حتت كان مؤشك بكاي بلني دعاني غني لي جن عدراش خرك بيلي نتدبدب مس أنبوب كواس أميبكيا يلبسن بعد بدد بلا يغرتها وأنا خرك بيلي بتا تليفون كأن هانا رغيبيا إليو تحتي له هانا الله بيوت كم يلا صاحب حجي بتبغض الله بجاخ نقرني نابله كم قوات على منن كم قدما بتبغض الله بالكو قلتو كنببنا فتنكو أبي الله بجاخة تليفون هبني كدو لله عزيز فقرانير إذا دبدابي مسردت لي كل مرالي عريب كساب لومي عزيز فقرا متكاتا سلزي بالله كساب لومي أي تمرعخو بالنسبة لني زحلم زلو خوين تسمعني أمو بأكل دي وزدكا بالكو فقادو كسمعكو بقس بالكو تحيزنا دما كدنا نتا على حزاتنا خا نابتي هنا بينا خوينا تلفزيون تريلو زنبرت كفلي أتنا هنا تفكروا نسباي بلتا تعاليت نام مايكل نام الكتت من ترى أم عراريات أمتتو ولا حد قال يا وصلت مايكل هنا تذكرون دو أنا مايكلي بلا بحوسي شخشخ أي أمني بلت نتم قالات تصعيرا توصوم زلانا مسلت مايكل مالت اتناتي مايكل كابلتو نبا غزو دحم سغام كا ويفهم حدا سب مسلو أنا تعاليتن بنبعت مقصار سانا بصحيون تيلكا زي فتصم ነገር የለን بلكو حوسي نبيني دحر سلسة سومنات كابتي مليش مقلتات سلكي تدولني مايكلن هنن سنبت كمرعو سلزخونس كي تترف سبل دما نبر كلهم محبرسبنا كلتيو مقليش مقلتات زتساتفو أزيو قرون مرع دما حلف ود 79 عامت مرعون قال 76 عامت مرعتن دحرسوس عامتات ترخيبهم عابست مرعولو لك كم تاخفر عليهم كله وزنبر وامو ود 19 عامتن قال 10 عامتن يمسلو نبر